Bonjour à tous. Aujourd'hui, dans notre séance de biochimie, on va parler de la structure cyclique des os. Présentation. Première chose, on parle de la présentation de تولونس et Howard. تولونس et Howard هما زوج عباد اكتشفوا la présentation تاع les os. Chaque personne عنده présentation مختلفة وكاين بيناتهم une relation. En solution, les os sont essentiellement présents sous forme cyclique. معناها في la nature وفي les solutions عندنا les os نتاعنا راهم cycliques ما كاش linéaire. La fonction CO soit عند l'aldéhyde CO soit عند الcétone اللي هي في le carbone numéro 2 CO réagit avec une fonction H pour former une imine selon la réaction suivante. نحكمو OH soit من soit من l'eau soit un alcool soit من الماء. l'aldose ou l'acétose plus un alcool اللي هو ROH يكون راديكال وفي الأخير هنا عنده OH رايح الرياكسيون entre eux تعطينا une imine إن شاء الله تكونوا فهمتوها. Formation d'un pont oxygéné. تشكيل جسر oxygéné se fait par deux réactions, hydratation et déshydratation. واش معناها hydratation نزيدو لها الماء, déshydratation نحو لها الماء شغل تجفيف. numéro 1 hydratation. راح ناخذ par exemple الكادالدوز اللي هو دي جلوكوز. كي نعمل لكم كيما هاك هادون لي تيري معناها دي جروب مو OH وكين وهذه الاش ما نبريزونتيهاش كي نديرو لي تيري برك داكوغ. ensuite نجيبو عندنا انالدوز اللي هو دي جليكوز بليس ان H2O. H2O رايح وين يلصق لنا يجي لهنا تتفك الدبل ليزون يلصق الاش هنا وتجينا النوتر OH جروب مو OH تلصق هنا تولي لنا كومسا يسموه انالدوز هيدراتي ولا ان جليكوز هيدراتي. كما قلت لكم يلصق هنايا الاش الاول والاوراج دوزيام تلصق هنا تتفك لا دوبل ليزون. ensuite deuxième réaction déshydratation. واش راح يصرى فيها هذاك الالدوز هيدراتي نحولو ان H2O معناها ديزيدراتاسيون رايح يمدنا ان بو اوكسجيني. كيفاش راح تصرى هاد العمليه؟ راح يتنح منا ان H راح يتنح منا ان OH تولي لنا هاك رانا نحينا ان موليكيل دو راح يقعد لنا هنا الاو. هذايا الاو راح يشكل لنا ان اونغل ان بون entre C1 et C5 اللي هو هذا وراح تكون لنا هنايا ان OH. اوكي هذه سموها ريبريزونطاسيون دو تولونس. هذا الشكل اللي فيه البون اوكسجيني نعاود سموه ريبريزونطاسيون دو تولونس اللي راح نلقاو فيها ان بون اوكسجيني entre le carbone numéro 1 et le carbone numéro 5. ensuite notez bien l'aldose. Pour un aldose, le pont oxygéné est formé entre le C1 et le C5. Pour le cétone, le pont oxygéné est formé entre le C2 et le C5. على واش في السيتوز يتبدل البوزيسيون تاعو بوركوا كيما قلت لكم في البدايه هنا قلت لكم لا فونكسيون سي او هي اللي راح ترياجي راح يحصل في الفونكسيون سي او دونك كوا راح نلقاو اللي البون اوكسجيني يتشكل بين لا فونكسيون سي او والكربون نيميرو 5 داكور. معناها الالكول اللي هو الكربون سي 1 مش رايح يدخل لنا في الفورماسيون دو بون اوكسجيني. ensuite formation d'un cycle. l'angle liaison CC du squelette du sucre rapproche la fonction CO des carbones 4 ou 5. واش معناها رايح تصرى ان رابروشمون بين الكربون سي اي سي راح يتقرب لنا بطريقه وين راح يشكل لنا ان سيكل باش تعطينا تشكل لنا ان سيكل راح تقرب الكربون نيميرو 1 4 او 5 4 soit cétone 5 soit aldose. on pourra donc former un cycle
pourra donc former un cycle de 6 côtés. نشكلو سيكل تاع 6 أضلاع معناها بيرانوز، و à 5 côtés معناها فيرانوز. راح نعرفكم اليوم لا فونكسيون إيمي أسيتاليك اللي قلنا قبيله راح تغير شي مع السي أو الأو إتش مع السي أو يعطينا إيمي أسيتال est représentée par la fonction aldéhydique C1 و سيتونيك C2. معناها رايحين نلقاو هاد الفونكسيون في الالديهيد C1 ولا C2. بون شوفوا هنايا عندنا الكادانالدوز والكادانسيتوز. عندك هنايا سرا رابروشمون بين C5 و C1 عطانا ان سيكل بوغ ان الدوز، وهنايا سرا رابروشمون بين C2 و C5 عطانا ان سيتوز سيكليكا. وعندنا هنا عاد شكلتنا ان سيكل دو 6 كوتي معناها بيرانوز، شكلنا ان سيكل دو 5 كوتي معناها فيرانوز. داكور. Bon, la plupart des aldéhydes ce sont des pyranoses. La fonction hémiacétalique هي هذه la fonction hémiacétalique اللي راح تلصق لنا في C1 pour un aldose واللي راح تلصق لنا في C2 pour un cétose. هذا ما كان fonction hémiacétalique. Ensuite هذه cyclisation هذه c'est la présentation de Haworth. Pour passer de la présentation de Tollens à Haworth باش نفوتو من تولنس لهاورد واش راح نديرو tout qui est à droite dans le Tollens devient en bas dans Howard. اي حاجه جايه à droite منا واش رايحين نحطها، رايحين نحطوها en bas تهبط لتحتها كيما هنا الاو اش هذه راها جايه à droite دونك نحطوها en bas كيما راني دايره هنايا. ديروا او اش ومن بعد لها يبين الاش تحطوها. tout ce qui est à gauche dans Tollens devient en Howard واللي كاين en gauche رايح يجي en تحطوه الفوق. هذا ما كان سهل. L'os appartient à la série D. في السيكل لازم تعرفوا وين يابارتيان l'os تاعك. L'os appartient à la série D si le CH2OH معناها l'alcool primaire est au-dessus du plan. إذا كان CH2OH نيميرو 6 هذا الكربون نيميرو 6 جاي الفوق معناها ينتمي للسيري دي. إذا كان الكربون نيميرو 6 اللي هو هذا جاي لتحته معناها راه لوز تاعنا ينتمي للسيري ان. ان شاء الله تكونوا فهمتوا مليح هذا هو واش عندنا اليوم. ما تنسوش ديروا لايك سبسكرايب فولو لاشين تاعي. اللي عنده كاستيون كومونتير الباج فيسبوك ولا الانستغرام ميم نو. ان شاء الله نتلاقى في الحصه الجايه. بون كوراج.